ربنا ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب. اللهم انا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. اللهم يا مقلب القلوب ثبت قلبي علي دينك. اللهم اعني علي ذڪرڪ و شڪرڪ و حسن عبادتڪ. يا الله اسان جون دليون پنهنجي معرفت سان روشن فرماء. مديني واري سائين جي صدقي اسان گنهگارن جي حال جي مٿان رحم فرماء. تون راضي ٿي منهنجا مولا. گنهگار آهيون، بدڪار آهيون، بيڪار آهيون، تنهنجي حبيب جا امتي آهيون. صدقي محبوبن مرشدن ڪريمن جي تون راضي ٿي. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم يا حي يا قيوم برحمتک استغيث اللهم اغفر لي وارحمني وتب علي انک انت التواب الرحيم اللهم اغفر لي وارحمني وتب علي انک انت التواب الرحيم يا الله منهنجي محبوبن مرشدن ڪريمن جي دربار عاليه حسين آباد تا قيامت دين سان اسلام سان شاد رک و آباد رک يا الله منهنجي ٻنهي ٻچن جو خير هجي منهنجا مولا انهن کي حاسدين جي حسد کان بچاء فسادين جي فتني فساد کان بچائين منهنجا مولا تون هميشه خوش رکين آباد رکين منهنجا مولا يا الله اسان جي عزيزن قريبن جي پارت ٿي يا الله اسان درگبار عاليه حسين آباد وارن جي پارت ٿي منهنجا مولا يا الله جيڪا به جماعت آئي آ هنن جو اچڻ قبول فرماء منهنجا مولا هنن جون تڪليفون پريشانيون مصيبتون دور فرمائن منهنجا مولا پري پري کان پنڌڙي ڪري آيا آهن منهنجا مولا چئني صوبن کان جماعت آئي آ منهنجا مولا تون هنن کان هميشه راضي رهه منهنجا الله يا الله بيمارن کي ڪامل شفا ڏي بي اولادن کي نيڪ صالح نرينا اولاد عطا فرماء قرض وارن جا قرض لاء مرض وارن جا مرض لاء يا الله مان گنهگار جي پارتي منهنجا مولا منهنجا مولا منهنجي گناهن ڏنس صدقي محبوبن مرشدن ڪريمن ڏي تون مان گنهگار جو راضي رهه منهنجا مولا يا الله منهنجو حال ڪونهي منهنجا مولا مان گنهگار کان راضي ٿي منهنجا مولا منهنجا مولا صدقي مديني واري سائين جي صدقي محبوبن مرشدن ڪريمن جي صدقي ان ڀلاري جماعت جي مون راضي ٿي منهنجا مولا. يا الله مان ڏاڍو گنهگار آهيان تون ڍڪيو آهي منهنجو سائين. تون مون کان هميشه راضي ٿي منهنجا مولا، منهنجا مولا جيڪا منهنجي تڪليف آ تون دور فرماء، منهنجي پريشاني دور فرماء، صدقي محبوبن مرشدن ڪريمن جي، صدقي هن پياري جماعت جي منهنجا مولا تون هميشه مان گنهگار کان راضي رهه. وصلي الله تعالي علي خير خلقه ونور عرشه سيدنا ومولانا محمد وعلي آله واهل بيته واصحابه اجمعين آمين بجاه سيد المرسلين برحمتك يا ارحم الراحمين.